Bismillahirrahmanirrahim. Donc, نشرح نبدأ بلا دوزيام بارتي تاع الكور تاعنا. دوكا حنروحو لي ميكروسكوب إلكترونيك. لي ميكروسكوب إلكترونيك عندهم دو تيب. عندك ا ترانسميسيون MET وعندك ا بالاياج MEB. دونك ميكروسكوب إلكترونيك ا ترانسميسيون نستعملو باش نشوفو الانتيريور واش كاين داخل ليشانتيون. ليشانتيون لازم يكون تري فان. Pour le MEB non, هنستعملو باش نشوفو l'extérieur, هنستعملو باش نشوفو les surfaces des échantillons. وعندك لازم تعرف بلي كامل الميكروسكوب الكترونيك MET و MEB observation حتكون sous vide. شحنا داخل الميكروسكوب ما كاين حتى فيد. Donc pour le microscope électronique à transmission, on a dit que le pouvoir séparateur تاع 2H30. هاي ليك لا ستركتور تاعو. دونك واش حتكون لا ديفيرونس؟ بريميرمون حتكون سو فيد ما كاين حتى فيد، هادي لا بريمير ديفيرونس. دوزيامون حنخدمو هنا بلي زالكترون الكترونيك ما نستعملوش لي فوتون. دونك هنا حتكون عندنا اوتونسيون توصل ل 100000 فولت. بيان سور هنا حتبعث لي فيسون ديليكترون. هنا حنحطو لي شانتيون تاعنا. دونك هنا تبان خير. طيب دونك هنا حنبعثو لي زيليكترون حتجوز. دونك في الميكروسكوب فوتونيك اون ا دي كو لي لونتي حيكونوا اون فير. هنا لا هنا لي لونتي حيكونوا الكترومغنيتيك، حيكونوا دي بوبين وشائع. دونك هنا نستعملوا وشائع الكترومغنيتيك. لي شانتيون تماك حطيناه في البلاتين تكون اون فير. ديك حتكون بلاتين اون فير. هنا نو ليشانتيون حنحطوه في اون غريل صفيحه اون كويفر، صفيحه من النحاس. دونك فوالا و سي لو ميم برينسيپ. البرينسيپ تاع ترانسميسيون لي زيليكترون حيجوزو على ليشانتيون تاعنا باش يعطينا اون ايماج. كاينه عفساتان هنا ليماج حنشوفوها بالعين المجرده. هنا نو ليماج حتروح في ان اكران سبيسياليزي باسكو وكاين دي لوجيسيال اللي حيقراو لي زانفورماسيون يمدهم لك الميكروسكوب باش يحولوا لك هذيك ليماج وانت حتشوفها في ان اكران. فوالا هذا ما كان. pour les domaines d'utilisation, premièrement هادو دي شيما جبناهم ميكروسكوب الكترونيك ان ترانسميسيون. الحفسه الاولى اللي نلاحظوها هذه ماشي وي. Donc, grâce à son pouvoir de résolution, l'icône 2 millions de fois supérieur à la taille de l'œil. L'œil, c'est 0,2 mm. T'as un microscope électronique à transmission 2H30. Donc, فحنستعملو MET. حنستعملو باش نشوفو l'ultrastructure de la cellule. حنشوفو واش كاين داخل لا سيلول. هاي اللي كنشوفو لي ديتاي اللي كاين داخل لا سيلول، ماشي كيما الميكروسكوب فوتونيك نشوفو برك النوايو. هنا لا حنشوفو كامل لي زورغانيت. فوالا حنشوفو لي زورغانيت باغ اكزومبل النوايو، الميتوكوندري، فاكيول، فيزيكول، اباي دو غولجي، ريتيكولوم اندوبلازميك، بلا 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 ايتترا. باش نشوفو للتراستركتور لازمنا لا كولوراسيون بوزيتيف. دوك نروحو نشوفوها. وباش نشوفو لاسبي مورفولوجيك، باش نشوفو الشكل، باش نشوفو البنيه تاع لي ماكرو موليكول كوم لا تي بي، les micro-organismes comme la bactérie, même pour تقدر تشوف لا سيلول، تقدر تشوف لي زورغانيت، تقدر تشوف لي فيروس. لازم يكونوا ايزولي ابري لا كولوراسيون نيجاتيف. دوك نشوفوها. وثاني باش نشوفو لي سيرفاس دي ستركتور سيلولير ايزولي باش نستعملوها بلومباج ميتاليك. دونك هادو لي 3 تكنيك حنشوفوها. دونك لي بروسيدي دو كونتراست الكترونيك. كيفاش حنديرو كونتراست في لا سيلول باش نقدروا نشوفو كيفاه نديرو فروقات باش تولي ليماج باينت لنا. كيفاه؟ عندنا 3 تكنيك. عندنا لو كونتراست ولا لا كولوراسيون بوزيتيف، عندنا لو كونتراست ولا لا كولوراسيون نيجاتيف، وعندنا لومباج ميتاليك. بريميرمون نبداو بلا تكنيك دي كوب مانس بلس كونتراست بوزيتيف اللي نسموها لا تكنيك سيتولوجيك اللي ندرسو بها الخلايا. في الميكروسكوب فوتونيك شفنا لا تكنيك هيستولوجيك باش نشوفو ان تيسو. هنا نو، هنا نخدمو بلا تكنيك سيتولوجيك. C'est quoi le but? C'est réaliser une étude ultrastructurale pour analyser la morphologie qui est dans la cellule, l'ultrastructure, décrire finement les structures intracellulaires, voilà,
Et le principe, c'est quoi? On va réaliser des coupes ultra fines. La technique histologique, on a des coupes qui sont entre 2 et 10 micromètres. Fines. On a ultra fines. حتولي الوحدة H30 tellement صغار. علاه نسحقهم يكونوا ultra fines باه يخلوا لي سيل دو ميتو لور يوفيسو ديليكترون يقدروا يجوزوا. دونك فوالا هاي ليك لا تكنيك تاعنا. لا تكنيك سيتولوجيك لازم نعرفوا بلي تشبه تقريبا نفس لا تكنيك هيستولوجيك برك نبدلوا المكونات. Donc le principe et le procédé sont les mêmes كما قلت لكم. La différence est dans les produits et les outils utilisés. Voilà. وشنو الفروقات؟ في لا تكنيك هيستولوجيك لا فيكساسيون تكون فورمال. هنا نو، هنا لا فيكساسيون تكون دوبل او الديهيد اي تيتروكسيد دوزميوم. لا ديزيدراتاسيون في لا تكنيك هيستولوجيك تكون بالالكول. هنا تكون بالالكول وتزيد لها لو سولفون دو لا ريزين. لابينياسيون والانكلوزيون في لا تكنيك هيستولوجيك تكون بلا بارافين بالشمع. هنا نو، هنا تولي بلا ريزين. لي كوب ultra fines حيكونوا هنا 300 à 600 H30 صغار بزاف. فماك نو، فماك في لا تكنيك هيستولوجيك تكون entre 2 et 10 ميكرومتر. لا ماشين اللي نستعملوها في لا تكنيك سيتولوجيك حيسموها لولترا ميكروتومي. في لا تكنيك هيستولوجيك نسموها لا ميكروتومي. لي كوب في لا تكنيك هيستولوجيك باسكو ميكروسكوب فوتونيك حطوهم في اون غريل دو فير، ماشي اون غريل سمحوا لي، في لا بلاتين دو فير تكون بالزجاج، حنحطوها في صفيحه زجاجيه. هنا حنحطوها في اون غريل ميتاليك، صفيحه معدنيه، وغالب الامر تكون بالنحاس. لو كونتراست هنا واش حنزيدو؟ فوالا هنا قلنا نديرو دي كوب مانس ونزيدو لو كونتراست بوزيتيف. Pour la technique histologique, on a des colorants et c'est bon. Maintenant, on a contraste au sel de métaux lourds, tel l'acétate d'uranyle et le citrate de plomb. Donc, on sur l'échantillon des métaux lourds, معادن ثقيلة، باه l'image تولي plus claire pour nous. ومن بعد حنشوفوا l'image هنا en noir ou blanc، ماشي كيما الفوتونيك حنشوفها بلي كولور. Donc voilà هادو اللي قلت لكم عليهم. L'intérêt, c'est quoi l'intérêt? L'intérêt تاع la technique تاع la coloration positive هي نشوفوا l'ultrastructure تاع les cellules. Par exemple, هنا حنشوفوا l'ultrastructure de la membrane plasmique du globule rouge. هنا حنشوفوا la bactériocystéparité، حنشوفوا le VIH، حنشوفوا monocyte sanguin, c'est une globule blanc. وش لازم نعرفو تاني؟ لازم نعرفو طبعا مكتوبة. المهم لا كولوراسيون بوزيتيف حتعطينا اون ايماج sombre, une image sombre sur un fond clair. Voilà. Donc هاي l'image تاع l'échantillon تاعنا تاع حندرسو حتكون sombre، حتكون داكنة، ou le fond حيكون clair. Avec l'image sombre ou le fond clair. L'image sombre, le fond clair. Voilà. Donc on va voir la deuxième technique, la technique de coloration négative. La coloration négative permet d'assombrir le fond sans colorer l'objet lui-même. Donc avec la première différence. هنا ما راحش نلونو l'objet اللي ندرسوه. حنلونو le fond. Donc حتكون عندها une image claire sur un fond sombre. Donc les structures appareils sont négatives. يتسمى العكس حيكونوا clair sur un fond sombre. هاي clair sur un fond sombre. هنا حتكون في la coloration positive حتكون sombre sur un fond clair. Donc l'intérêt, c'est d'écrire description morphologique. هنا كي حتكون ليماج كلير تسمى ما حش نشوفوش كاين الداخل، حنشوفو برك لا مورفولوجي، حنشوفو شكلها. دونك بيان سور باه نشقو روحنا نخدمو بالميكروسكوب الكترونيك يسمى حنشوفو لا مورفولوجي دي بوتي موليكول، دي ماكرو موليكول كوم لا تي بي، كوم كيلكو اورغانيك اللي ما نشوفوهمش، comme les organiques اللي ما نشوفوهمش ميكروسكوب فوتونيك. par exemple les ribosomes, la mitochondrie, les peroxysomes, le LEG, l'appareil de Golgi كامل.
Les virus, parce que le virus, qu'on a bien souvent un microscope électronique, ils ont entre 15 et 300 nanomètres. Les bactéries aussi, بصح après les hommes. Donc, الشرط تاعنا بان نخدمو بلا coloration négative. السوجي اللي نسحقو ندرسوه لازم يكون ايزولي. كيف نيزوليوه حنشوفوه هذيك. Donc on peut voir l'architecture moléculaire de cytosquelette. حنشوفوا الهندسه تاعها باسكو حنا واش قلنا cytosquelette بوطوات. حنا هنا نشوفوا l'architecture تاعها بصح bien sûr après l'isolement parce qu'on a نخدموا la coloration négative. Voilà. Donc la troisième technique, c'est la technique d'ombrage métallique. C'est quoi la technique d'ombrage métallique? Ben, تفهموا très bien l'ombrage métallique. C'est quoi l'ombrage métallique? شوف الفيلمات تاع الخيال العلمي زعما اخترعوا لبسه كي تلبسها تولي ما تبانش ومن بعد نفترضوا بلي هذا الاخر يحب يقتل كاش واحد كي يروح يضارب معه وكلش هذاك السيد بيان سور ما حش يضارب مع عبد ما يشوفوش ايا واش يروح يدير يحوس على الفارينه باغ يحوس على الصبيغه باه يرشها على السيد مور ما يرشع السيد ما حش يشوف السيد باسكو السيد راه لابس تونو اللي ما تبانش بصح حيشوف لا فورم تاع لا تونو هذيك حيشوفها بلا كولور تاع الصبيغه ولا بلا كولور تاع الفارينه ليسونسيال حيشوف لا فورم حيشوف عفسه قدامه حنا هذا هو السيستم تاعنا حنا ما حش نقدروا نشوفوا لا ستركتور تاع هذا البارتيكول اللي نسحقوا ندرسوها بصح نشوفوا لي في دومبر تاعها لي في تاع الظل امبراج يسمى حيدير un effet d'ombre. C'est quoi l'ombre? C'est un vide. Donc on va vaporiser ce vide et sur un angle donner une très fine couche métallique. Il se marche une très fine couche métallique باه la forme تاع la cellule ما تبدلش باسكو كنرشو بزاف خلاص حتولي كي شغل بلان. Donc se déposant sur la surface des petites particules isolées, créant un effet d'ombre. Voilà. C'est quoi le but? Obtenir un effet d'ombre de la surface des petites particules isolées. Donc, on a fait la coloration négative ou l'ombrage métallique. لازم l'isolement. L'isolement est vraiment obligatoire pour ces deux techniques. Voilà. Donc, on peut voir la surface des bactéries, des virus, l'ADN, des protéines, etc. Donc, حنشوفوا l'aspect morphologique. حنشوفوا الشكل. Voilà, avec un exemple. حنشوفوا la morphologie de cette bactérie. Voilà.